अस्सलाम वालेकुम। मैं वती गुजदारों को चारों को वाजह वराता من نمغت شما را درستان سلامانی با دوبار اور درا حضرت پر شما سربات. ما امید کنا کہ ہر کو جائے شما واش و سلامت ہے والا اللہ شما را ہر وقت واش و سلامت بکن. گوڑا ہنچو کہ ماں ساریا کیسے ہیں تو کا گوشتگا کہ میرو ہم شبوتی جنینا یک کیسے کاری تدا گوڑا مرچی ہم میرو نکے شب بھی گوڑا میرو جناغو کے لازم کیسے بیار بدے اسی بلے کیسے ہی کاران تر دیں پھر کیسے یہ بڑھائیں کہ حسد ایک مردکار بادشاہی ملکایا بادشاہ عصابہ کتگا تنگ کتگا وار کتگا مردکار دارت چرے ملکا دارت شد جنگلیا چارتے دا جنگلی یہ بزاں یہ لہتے پریگستان ملکیں پریگان ملکیں اشیاء حمدہ چمی پریگان چمی جنینا چی یکی قدرتی چطور کو اج پاس سے تو شمدہ شرطی یہ کتگتے شرطی کی کاٹتے جنکی کاٹتے جنکی گیب جنک نا جنکی نگیب جنکی گیب تھی بلے جنک مسئلہ سی کہ یہ شد جنکی گیب جنکا وہ چردان دارا مانی کو تئی جاگا ہی ادھا نہیں تو مسئلہ چردہ دارا اسی بلے برے شبجہ روجہ ہو سسنت کے بادشاہی ملکا آ ملکا جال لیتا آ ملکا کے جال لیتا ملکا چتا بادشاہ کہہ رہا بادشاہ بیا ماں چوچو غریب مردمیاں مات کے گھنٹے ملکا من لوگے لوٹیں جاگے لوٹیں پناہ لوٹیں اسی بلے بادشاہ لوگے یکر را بست اٹکت داتا تو نشتہ حمودا اشیاء ہوتی مولا حجام لوٹائیں کہ بیا مرچی منی سارا میدان رشمی شاٹ کا حجام کے لوٹائیں حجام شوودا حجامہ رشمی سے اٹکتا تو سی جنینی دی ات بادشاہ کہہ رہا اسی بادشاہ بیا اشیاء سی جنینی گونے یہ جنین لائق یہ مردہ نہیں یہ جنین تھی لائق تھاویں اسی ہو اسی چطور کہنا اسی کشی نے چو مارا و عوام و محلوق قانون ملکام صاحب حکومت دے گیا کہ مبتنا حقا تو مرچیا کشتا یہ رولا نہیں ترتیبی وزیر آرے کو کہاں چطور کنا وزیر آرے کو بلے سے پسی بیار بدے پسا بلی بگو نہیں لاگر تے بھی نہیں پزور تر بھی نہیں کہ شودک بھی نہیں تنیک بھی ایچ میں بھی ہر وقت زیادہ بھی مثلا 10 کلو ہیں 12 کلو ہیں ہمیں چرو کو بھی پدا ہمیں چرو بھی وقت کلو زیادہ بھی ہم تر کشاں کم بھی ہم تر کشاں ہما اندازہ بھی ماہیت کچھ کر رہا بیداری گوڑا یہ شوت کے پاس دوستو لوگا پریشان بھی جنینا دی جنینا وہاں اسی تو چوکا کہ یہ مناوی مرسی بادشاہ شرطی کو تا اسی شرط واسطہ پریشان مبی یہ شرط واسطہ پریشان مبی بگو من گورکی بیار بدے صحبار برو بگو من گورکی لوٹی گورکی دا سو بادشاہ کہہ رہا بادشاہ من گورکی لوٹی ہے بلے گورکا مطلب دے من شرط تو دورتا ماتی شرطا دینا تر گورکی دے گورکی آو داتی کیا پاس کاو دات آب دات سیری کو گورک کم کچھ پیری تاریں گورک کہہ رہا گورکی کی دی اسی وارت گئن رو حضم بیتا ہم روچ کیا رہا ہنچ کھا نہیں پس پیرکان نہیں کام مکان ہچنا کھا ماہ کے پورا بھی آورتے دیمانا پاس وزن کتے دا ہم کیلو بھی اسی شمارا اسی مرد کارا یہ شرط ہوتی پورا کو اسی شرط پورا کو اسی ہو اسی چطوری کنے اسی تو دیکھارے بکھاں ہنی کھٹگنی تو برو بگو پمہ برو مرچ کھٹگ بیار کھٹگنی موسم نہیں ہے چینی نہیں اسی ہو شوق بادشاہ لوٹے مرد کا اسی برو کھٹگ بیار پمہ کھٹگ کارے بیار نیارے تر کشاں اسو لوگا جنین کہہ رہا جنین دی جنین کو ہاں پریشان ہے اسی میں پریشان ہے
کہ منار اس پر کٹک بیان کٹک مدت نہیں موسم نہیں مانی کچھ کٹک بیارن سی واسطہ اسی اس کے گپے نے پریشان ابھی جنے نہ ہوتی گشان دا اسی گشان سرا بنند گندوی دے ترا با منی ملکا وہ دا ہستے کٹک ہست کٹک بزیر پدا گندوی دے بیا ہمیں دا وہ کٹک شہر یہ میں گشان نیشت گشان سرا گندوی دا گشان شوت شاودا کٹک زورتن پدا گندوی دا جارا گات کم دا صحبہ کٹک بود آتا بادشاہ کٹک بادشاہ وہ کٹک ہاں آؤ اسی نیچی بیارا اسی نیدگے ہیچ رہنی بگو ہیچی بیار چی آزانگ نبی اسی ہیچی اسی بس ہیچی بھی یعنی اہیار نام پر مبی ہیچی بیار اسی شہر رہے ہیچکارے بیار نیارے ترکوشاں اسی ہم شہر رہے ہاں ہیچا چی ساری گوشی تو ہاں ہو ہیچا چی ساری نا آرہ چران دائیں اسی تو ہیچی بیار اسی بلے ہیچے مکارا ہیچی شو پریشان لوگا جنینا دی ہاں جنینا وہ ہاں تو پریشان ہے اسی مرچا مرا مرچی سوال کو تو لازم برو ہیچی بیار ہیچی اسی ہیچی بیار اسی ہو اسی بلے ادھر چاہتے بھی چاہتے جتے بینے کی ماں کو اسے ککڑی پوٹ پسی پاٹ ہوشتری پوٹ کچی کی پوٹ ہری پوٹ درست نے پٹھانی ماں کا دینگان تو کا اسی ماں کو تندرو برابر کو اسی وزیرہ بگا ہمیں بادشاہ وزیرہ بگا بیا ماترا دبتی لوگ جاگو ماگاں پیش دارا ماں کرو ہے شوہاز کنگا منی لوگ یا لیں ماترا جاگو حساب کتاباں گوشاں تو تاکہ منی آئے گا تک منی لوگا روے کا یہ سنبھالے وزن نکال بھی کہ ماں بادشاہ ساریا ہی چیاں یہ شو حمودہ اسی وجہ بلے ماں تیاراں بلے وزیر اب تک رہتے بلے ماں رواں لوگ جاگا ماں خان پیش داراں مثلا نالے ہو آپی ہو چیز دے ہو حراب باند اسی بلے بہتے ہمیں چاہتا کہہ رہا چھو کشکوائی پرتا رہے سے ہتر دا وزیر ہمیں پٹھان تو کا قاب بینگانی گا نہ کوشک کیے نہ ہاری نہ پسی نہ 4-10 پاجی کو سادے گوٹے دا تو صحبہ گران کو بورتے دیگوانا اسی بیائے درو ہیں دیگوانا مردم بیائے یہ چیئے اسی ہے وہ مانزانا چیئے اسی ہیچ ہمیشہ مردم آگو باقی ہیچ ہمیشہ کی ہیچی نے ہاری نے پسی نے کچھ کے نے مثلا چیئے ہیچی نے حفظے نمیشی ہیچی نے ہیچ ہمیشہ اسی شہر رہے ہیچ سوال پورا بھی اسی برو منی مات پیسانی حالا بغیر بیارا آکر رستا اسی بلے ماں چطور رواں اسی بلے ماں رواں طریقے شو لوگا جنے نا وہ ہاں تو پریشان ہے اسی منا رہے اس تو برو منی مات پیسانی حالا بغیر بیا ماں چطور میں حالا گرا کھایا اسی بلے ایچ کے گپے نے پریشان میں بھی بگو بادشاہ بگو لتے دار موچکان داران تو کا ماں اوشتا داران پیٹرول پر رہے تھے ماں دارے ماں نیرا ماں کر رہا وہ دا حالا گرا کھایا اسی شہر رہے اسی بادشاہ فرما دار مار درو آور موچ کو سان تو یا جاگا ہو داران پیٹرول پر رہے جنینا ہوتی گوشان دا اٹھتے نکے آپ پیٹرولے پھر رہے چنتے ماندار گچ ساری گوشان سرا ماں پوش اتر کس نگین دی تو یہ را بیا بلے دارا ماندارا اسی شہر اشان دار مانداشتان آہاں ونی سوت کا گون آہاں کسا نہیں یہ رائے گا یہ آت اندے کا صحبہ پدا شو گوشی ماں شوتگان ودا ماں شوتگان تی مات پیت بھاس یعنی چی بیتگان بلے تی پیر ریشان بروتان پوٹان دوستان بورتا اشتگی تر سلامی باز کو تا اشتگی تی حجام آرہ دے کہ ماں وتی ریش پوٹای حجامی بلی مناکان شی ہو نی جنینا گو کہ یہ کردار ہم حجامے گا یہ حجامہ ہمو دا سوچائیں گو گا کی کان اسی اشو تو ہمیں حجام اسی کے
حجام وشي برو حجام جبازكم أنا روى وشي يش زي شو من ما تبتاني حالي جبتوات تودان مريك برو مني ما بته ريش بيشار بكنه بياي برو لازم مري زندگی بروه نی مجبور بی آورتم دا حجامش مان داشت کسا چمدا چه آثار بی حجام صوت کو پر بی کسا چمدا چه آثار بیت من ادات زر مکو هر مو ما خوشکا نشتا الله شما را سلامت بکن